حضرت علامہ مفتی اللہ بچائے صاحب قادری آپ وی تشریف گھن آئن اور ساݙے دین دنیا دے بادشاہ، پیر طریقت، رہبر شریعت، حامی دین و ملت حضور حضرت قبلہ پیر محمد حسن صاحب الباروی، آستانہ عالیہ پیر باروی شریف دے سجادہ نشین، آپ جلوہ افروز ہن۔ بلا تاخیر خطیب پاکستان، عالم ذیشان حضرت علامہ قبلہ قاری بشیر احمد صاحب باروی دا خطاب لاجواب شروع تھیندے، لیکن اوں کے پہلے سئیں کرم نوازی فرمیسن، ٻچیں دی جیڑھے نے قرآن مجید ختم کیتے، انہیں دی دستار بندی فرمیسن۔ تے ہݨ سئیں دے حضور پیش تھیندا پئے محمد ناصر ولد خدا داد جلالاݨی، ٹرائبل ایریا پہاڑ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، آستانہ عالیہ پیر باروی شریف، عبدالقدیر خان ولد محمد حنیف خان جلالاݨی، ٹرائبل ایریا بارتھی۔ درود شریف پڑھو چا۔ محمد زماد قادر ولد مقصود رسول۔ حضور دعا فرمیسو، حفظ شروع کیتی۔ محمد عمران ولد رب نواز خان لشاری۔ محمد راشد ولد سیف اللہ خان لشاری۔ ثناء اللہ ولد عبدالغفور خان۔ اور ترائے بیبیاں ہن، انہیں دے دوپٹے اندر بھجوا ݙیندے ہیں۔ حضور دعا فرمیسو، اللہ تبارک و تعالیٰ ایں ادارے کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے اور اساݙے واسطے ذریعہ نجات بݨاوے۔ مسافر طلباء، اے تہاݙے مدرسے دے جنہیں ختم کیتے۔ بلا تاخیر ہݨ تہاݙے سامݨے خطیب پاکستان حضرت علامہ قبلہ قاری بشیر احمد صاحب باروی آپ خطاب فرمیسن۔ ذوق نال نعرہ سݨوسو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، آستانہ عالیہ پیر باروی شریف۔ اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رب بالمصطفى بلغ مقاصدنا، يا رب بالمصطفى بلغ مقاصدنا، اغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. تمام احباب محبت دے نال، عقیدت دے نال کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دے تحفے پیش فرماؤ۔ محبت دے نال درود شریف پھر بھی آقا دی بارگاہ عالیہ دے اندر۔ الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت دے نال مل کے قاری فیض رسول صاحب، محبت دے نال درود شریف۔ شاہ صاحب اتے آ ونڄو۔ محبت دے نال درود شریف مل کے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ یار، مجمع اتنا ہے تو تہاݙی آواز نہیں نکلی یار۔ سوہݨے دی ذات تے درود و سلام۔ میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، إني لأعرف حجرا بمكة۔ سوہݨے فرمایا، صحابہ، مکے شریف وچ او پتھر وی میں ڄاݨدا۔ سوہݨا، کیڑھا پتھر، کیا کریندا ہئی؟ سوہݨے فرمایا، كان يسلم علي، میݙی ذات دے اتے سلام پڑھدا۔ میں اوں پتھر کوں سنڄاݨدا جیڑھا میݙی ذات تے سلام بھیڄیندا۔ تے صحابہ کرام نے عرض کیتی، یا رسول اللہ، کݙݨ پڑھدا؟ میݙے آقا نے ارشاد فرمایا، میں اس ویلے وی اوندا سلام سݨدا ہم، قبل أن أبعث، اڄاں اساں اعلان نبوت کائنا کیتا، ساݙے اعلان نبوت توں پہلے پتھر ساݙی ذات تے سلام بھیڄیندا۔ الصلاة والسلام عليك يا رسول الله۔ میں آکھیا جے پتھر نبی تے سلام پڑھے تے سرکار پتھر جݙݨ وی پڑھدا ہا، حضور دی بعثت توں پہلے پہلے سلام بھیڄیندا، تے میݙے آقا فرمایا، إني لأعرفه الآن، اساں اڄ وی اوکوں سنڄاݨدے ہیں، ڄاݨدے ہیں، جیڑھا ساݙی ذات تے پتھر سلام پڑھدا۔ تے آمنہ دا لال حبیب فرمیسی، میں اوں بندے کوں وی سنڄاݨداں جیڑھا ساݙی ذات تے سلام بھیڄیندا۔ اس واسطے محبت دے نال، عقیدت دے نال، جذبے دے نال، اے سن من تھی کے ٻہݨا چنڳی ڳالھ نہیں۔ اے جیڑھے مرشد کامل دے سامݨے ٻیٹھے ہو، سبحان اللہ، زیارت وی کرو اللہ دے کامل ولی دی۔ توجہ فرماؤ یار، اللہ دے کامل ولی دی زیارت وی فرماؤ تے سبحان اللہ، نبی سئیں دی ذات تے درود و سلام وی پڑھو۔ اچی آواز نال مل کے سوہݨے دی ذات تے درود و سلام۔ مل کے، اگر کہیں کوں شرم پیا آندا ہووے تے میݙے نال مل کے چا پڑھے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ جئیں منہ کولوں ہے منہ تیݙا، تے اوں منہ توں پھیریو منہ ہے، منہ پھیر ڳیوں نوی منہ بدلیا، اے تاں منہ والے دا منہ ہے۔ تیکوں منہ دی خبر اے تݙاں لڳسی، تے جݙاں تک کھڑسن سب منہ اے۔ آزاد جے سئیں منہ نہ لایا، ول کنتے کرسیں منہ اے۔ جے سوہݨے دے منہ متھے لڳݨ دی نیت ہیوی تے سوہݨے دی ذات تے سلام محبت نال پڑھیا کر۔ میں آکھیا آزاد جے سئیں منہ نہ لایا، ول کنتے کرسیں۔ اس واسطے میں عرض کراں، کائنات رب بݨائی اے، صدقہ حضور دا۔ کائنات رب بݨائی اے، صدقہ حضور دا۔ کائنات رب بݨائی اے، صدقہ حضور دا۔ رحمت خدا وسائی اے، صدقہ حضور دا۔ پچھلے توجہ یار۔ رحمت خدا وسائی اے، صدقہ حضور دا۔ اے مخلوق ساری کوں ݙیکھو، صبح شام ہر ویلے۔ بھاویں کوئی اپݨا ہے، بھاویں کوئی پرایا ہے، بھاویں کوئی منے، بھاویں کوئی نہ منے۔ اے مخلوق ساری کوں ݙیکھو، صبح شام ہر ویلے۔ روزی جو ملدی پئی اے، صدقہ حضور دا۔ او روزی جو ملدی پئی اے۔ لمبی نعت شریف ہے، آخری شعر توجہ کرائے کہ آدم توں لا کے عیسیٰ تئیں فرما ڳئے انبیاء، آدم توں لا کے عیسیٰ تئیں فرما ڳئے انبیاء، کیا فرما ڳئے انبیاء؟ کہ نبوت اساں چھکائی اے، صدقہ حضور دا۔ حمد و صلوٰۃ دے بعد نہایت ہی واجب الاحترام میرے بزرگو، میرے دوستو، میرے نوجوان ساتھیو، دعا ہے اللہ جل مجدہ الکریم صدقہ پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا اور صدقہ میرے مرشد کریم دا، بندہ ناچیز کوں حق آکھݨ تے سچ ٻولݨ دی توفیق عطا فرماوے۔ ول ایندے اتے تہاکوں ساکوں عمل دی وی توفیق عطا فرماوے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اڄ دا اے سوہݨا پروگرام تے سالانہ جلسہ، دعا ہے اللہ رب العالمین حضور قبلہ علامہ محمد عبدالعزیز باروی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی قبر شریف کوں نور نال منور فرماوے۔ او اپݨیاں یاداں چھوڑ ڳئن اور بڑی محنت دے نال، بڑی کوشش دے نال بھائی حافظ فیض رسول صاحب، مقصود رسول صاحب، باقی معاونین حضرات بڑا سوہݨا جلسہ سجائی ٻیٹھے ہو۔ اور جیندی صدارت حضور سیدی و مرشدی و مولائی و ملجائی، پیر طریقت، رہبر شریعت، منبع رشد و ہدایت، خواجہ خواجگاں، حضور خواجہ پیر محمد حسن صاحب باروی، سجادہ نشین آستانہ عالیہ پیر بارو شریف۔ دوستو، آستانے بھی بڑے ہن، اولیاء کرام دے آستانے بھی بڑے، پیر بھی بڑے، اللہ دے ولی بھی بڑے، پر اللہ نے ساکوں بھی مرشد عطا فرمائے کہ جنہاں دے چہرے کوں ݙیکھݨ نال خدا یاد آندے۔ اے میں آپوں نہیں آکھ رہیا، نبی علیہ الصلوٰۃ والسلام دا فرمان پڑھ رہیا۔ میݙے آقا نے صحابہ کوں ارشاد فرمایا، صحابہ، تہاکوں میں انہاں لوگاں دا نشانی ݙساں، انہاں لوگاں دی، جنہاں لوگاں دے چہرے کوں ݙیکھݨ نال خدا یاد آسی، او اللہ دے کامل ولی ہوسن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میݙے کریم رب نے ارشاد فرمایا، تبارک الذی بیدہ الملک۔ توجہ فرمائے، تبارک، برکت والی ہے او ذات، الذی، او ذات بڑی برکت والی ہے، بیدہ الملک، جیندے ہتھ وچ سارا جہان ہے، جیندے قبضے وچ ملک ہے، جیندے ہتھ وچ ملک جہان ہے پورا۔ فرمایا، او ذات بڑی برکت والی ہے۔ ایویں ہے کہ نہیں؟ اے جہان کیندے ہتھ وچ ہے یار؟ الیندے نہیں وے، پچھلے تساں ہی الاؤ۔ قسم بھنو چا یار۔ اے کیندے ہتھ وچ ہے کائنات پوری؟ بیدہ الملک۔ اے ملک اوندے ہتھ وچ ہے، جیڑھی ذات بڑی برکت والی ہے۔ 29 سپارہ ہے، اوندا منڈھ ہے، تبارک الذی بیدہ الملک۔ آؤ، 23 سپارہ، سورت یاسین مکدی پئی ہے۔ میݙے کریم رب فرمایا، فسبحان الذی بیدہ ملکوت۔ پاک ہے او ذات جیندے ہتھ اچ ملکوت ہے۔ برکتاں والی ہے او ذات جیندے ہتھ اچ ملک ہے۔ پاک ہے او ذات جیندے ہتھ اچ ملکوت ہن، یعنی ساریاں چیزاں ہن، ہر شے اس ذات دے ہتھ اچ ہے۔ اور جا تے فرمایا، قل اللہم مالک الملک تؤتی الملک، توجہ ہے نا، من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ فرمایا، برکتاں والی ہے او ذات جیندے ہتھ اچ ملک ہے، پاک ہے او ذات جیندے ہتھ اچ ملکوت ہن، اعلیٰ ہے او ذات جیندے ہتھ اچ خیر ہے، بھلائی ہے۔ ہݨ ہر بندہ سمجھدار ہو، اے توحید دا پہلا سبق ہے۔ کیڑھا سبق ہے توحید دا؟ کہ اللہ وحدہ لا شریک ہے۔ سارے دا عقیدہ ہے نا، اللہ وحدہ لا شریک ہے، رب وحدہ لا شریک ہے۔ میݙے رب دا کوئی ذات اچ شریک نہیں، کوئی اوہدی صفات اچ شریک نہیں، کائنات اچ کوئی عبادت دے لائق وی نہیں۔ صرف عبادت دے لائق ہے تے اللہ ہے، سجدے دے لائق اللہ ہے، ساری کائنات دا خالق اللہ ہے۔ او وحدہ لا شریک ہے۔ اس ملک کائنات دے اندر کوئی ݙوجھا خدا کوئی نہیں، تاں سارے جہاناں دا خالق ہے اللہ۔ ہݨ توجہ فرمیسو کہ بے نیاز رب، او بے نیاز ذات ہے جیندا کوئی شریک نہیں۔ اچھا، اے ݙسو کہ او جیڑھا اللہ ہے جیندے بارے اساں آہدے ہیں کہ وحدہ لا شریک ہے، کائنات اچ اوندا کوئی شریک کائنی، اے ݙسو اوندے ہتھ ہن؟ تہاݙی چپ توں صدقے۔ تساں اتنا وی نہیں ڄاݨدے کہ ساݙے خدا دے ہتھ ہن یا کائنی۔ ساݙا خدا ہتھاں کولوں، اچا الواؤ یار، ہتھاں کولوں، پیراں کولوں، اعضاء کولوں، اکھاں تے کناں کولوں، ساݙے رب دے ہتھ، الیندے نہیں وے۔ فرمایا، بیدہ الملک، ملک اوندے ہتھ اچ ہے، تساں دے او ہتھ ہن کائنا۔ سمجھو یار، اے تاں اڄ ہر بندے کوں اے سبق یاد ہووݨا چاہیدا ہے۔ ساݙا عقیدہ تے ایمان اے ہے کہ اللہ ہتھاں کولوں پاک ہے۔ قرآن پڑھدے ہیں، بیدہ الملک۔ ساݙا عقیدہ ہے اللہ ہتھاں توں پاک ہے۔ قرآن پڑھدے ہیں، بیدہ بیدہ ملکوت۔ ساݙا عقیدہ ہے رب ہتھاں کولوں پاک ہے۔ قرآن پڑھدے ہیں بیدک الخیر، بھئی اوندے ہتھ اچ ملک وی ہن، اوندے ہتھ اچ ملکوت وی ہن، اوندے ہتھ اچ خیر تے بھلائیاں وی ہن۔ ہݨ میں پچھداں توحید دے ڈنکے بجاوݨ والے کولوں کہ توحید، توحید دی رٹ لاوݨ والے کولوں، توں اے ݙسا کہ رب دے ہتھ ہن یا نہیں؟ ہݨ ݙو ڳالھیں ہن، جے آہدے نہیں تاں میں کہ قرآن آہدے ہن، جے آہدے ہتھ نہیں، قرآن دا انکار، جے آہدے ہتھ ہن تے ایمان توں ختم۔ ہݨ کیا کروں؟ سویر دے ݙوہڑے سݨے نہیں، ہݨ اے لفظ پکا چا۔ اے سبق یاد کر، اے چند منٹ دی حاضری ہے۔ بس میں ول آپ دے کٹھے لڳا ونڄݨے جو آپ والا جلدی واپس تشریف گھن ونڄݨے۔ ایہو سبق یاد کر ڳئے۔ قرآن آہدے ہتھ، جے ہتھ منوں تے مسلمان نہیں سے رہندے، جے قرآن کوں نہ منوں وی مسلمان نہیں سے رہندے۔ مالک ول کیا تھیسی؟ اے بھولے بھالے لوگ ہیں۔ اللہ فرمائے، وت پڑھو قرآن۔ وت پڑھو قرآن۔ آؤ صلح حدیبیہ دے مقام تے، جیلے میݙے نبی کوں کفار مکہ نے روکیا کہ عمرے تے نہ آ سڳدے، میݙے نبی نے حضرت عثمان غنی کوں بھیجا، آپ مکے شریف تشریف گھن ڳئے۔ اس ڳالھ واسطے انہاں آکھیا عثمان غنی سئیں کوں، فرمایا، عثمان، تیݙے ساݙے معاملات وی ہن، تعلقات وی ہن، توں اتھوں دا راجہ وی ہیں، سردار وی ہاویں، مکے دا بہت بڑا زمیندار وی ہاویں، دنیا دار وی ہاویں، تیکوں اجازت ہے، توں کعبے دا طواف کر سڳدیں، عمرہ پڑھ سڳدیں، پر محمد کوں اجازت نہیں۔ کفار نے آکھیا، حضرت عثمان غنی نے فرمایا، سݨ گھنو اے مکے دے جگیردارو، مکے دے کافرو، سݨ گھنو سردارو، جب تک میرا نبی عمرہ نہ کریسی، اس وقت تک عثمان کعبے وچ کھڑ کے وی عمرہ دا طواف نہیں کر سڳدا۔ جب تک یا رسول اللہ۔ سیدنا عثمان غنی۔ توجہ ہے یار، اے کون ہے عثمان غنی؟ پرسوں 18 ذی الحج ہے، میݙے نبی دا دوہرا داماد ہے۔ علی سئیں وی داماد ہے، پر عثمان غنی وی داماد ہے۔ علی سئیں ہک واری داماد ہے، عثمان غنی ݙو واری داماد ہے۔ میݙے نبی نے ارشاد فرمایا، علامہ سیوطی نقل کیتے تاریخ الخلفاء دے اندر، میرے نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اور حدیث پاک اچ ہی ہے، میرے نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ اے عثمان، مسجد نبوی دے مین دروازے وچ کھڑ کے سرکار، حضرت علی راوی ہن، فرمایا مولا علی نے، سمعت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، میں خود حضور کولوں سݨے صحابہ، حضور عثمان غنی کوں فرمایا، عثمان، اگر میں محمد دی 40 بیٹی ہووے ہا، یکے بعد دیگر ہک فوت تھیوے ہا تے ٻی عطا کر چھوڑاں ہا، ٻی فوت تھیوے ہا تے نکاح اچ ٻی ݙے چھوڑاں ہا، ٻی فوت تھی، 40 بیٹی ہووے ہا، 40 دی 40 یکے بعد دیگر تیں عثمان دے نکاح اچ۔ سبحان اللہ، زندہ باد۔ اور 1,24,000 جتنے نبی دنیا تے تشریف گھن آئن، کسے نبی دی امت اچ کہیں امتی کوں اے اعزاز حاصل نہیں ہویا، جیڑھا اعزاز حضرت سیدنا عثمان غنی کوں حاصل تھئے کہ حضرت عثمان غنی دے گھر وچ امام الانبیاء دیاں ݙو صاحبزادیاں، جیندی وجہ نال حضرت عثمان غنی کوں آکھیا ویندے ذی النورین، ݙو نوراں والے۔ میں آکھے عثمان نور والا ہے تو نبی کتنا نور والا ہوسی؟ نہیں من توجہ نہیں سمجھی، نہیں سمجھی بات۔ یار، جیندے گھر وچ میرے نبی دی بیٹی آئی ہے، او ہی نور والا بݨ ڳئے۔ جے ہک بیٹی آئی تے ہک نور آ، جلے ݙو بیٹیاں پہنچن تے وت لقب نورین، ذی النورین، یعنی ݙو نوراں والے۔ نبی دے غلامو، توجہ فرماؤ۔ حضرت عثمان غنی مکے وچ، میݙا نبی صلح حدیبیہ دے اتے، اعلان اے تھی ڳئے کہ عثمان غنی شہید تھی ڳئے، کافراں شہید کر ݙتے۔ اے بڑی بات چلدی ہے ݙوجھے پاسے، نبی کوں علم غیب ہووے ہا تے نبی بیعت صلح حدیبیہ وچ کیوں گھنے ہا؟ میں کہ نبی دی حدیبیہ دے اندر بیعت بیعت ݙٹھی ہی تے اڳلا اے جملہ وی ݙیکھ، جیلے صحابہ میݙے نبی دے ہتھ تے ہتھ رکھدے ہن، بیعت کریندے ہن، حضرت صدیق اکبر وی ہتھ رکھی ٻیٹھن، فاروق اعظم وی ہتھ رکھی ٻیٹھن، مولا علی وی ہتھ رکھی ٻیٹھن، میݙے نبی وی اتے ہتھ رکھے۔ فرمایا، صحابہ، اے تہاݙے ہتھ ہن، اے میݙے عثمان دا ہتھ ہے۔ اچھا، شہید تھیوݨ والے بندے دے ہتھ لڳدن ولا؟ بھئی، اے وی نال ہوسی ساݙے۔ ایں بیعت دے وچ شریک ہے۔ جیڑھا وصال کر ویندے، اوندی بیعت نہیں گھدی ویندی۔ بیعت ہمیشہ زندہ دی ہوندی۔ ٻیٹھے ہو سئیں؟ توجہ فرمائے، زندہ دی ہوندی۔ ہݨ جیڑھا نبی سئیں ہتھ رکھے نا، ہݨ میݙا کریم رب آہدے، صلح حدیبیہ دے مقام کوں قرآن اچ پڑھو۔ میݙا رب فرمیندے، ید اللہ فوق ایدیہم۔ سوہݨیا، اے جیڑھا انہاں ہتھاں دے اتے ہتھ رکھی نا، اے ہتھ تیݙا نہیں، اے ہتھ میݙا ہے۔ ہݨ توجہ، تبارک الذی بیدہ الملک، او ہتھ جیندے وچ ملک، او ہتھ جیندے وچ ملکوت، او ہتھ جیندے وچ خیر بھلائی۔ اللہ فرمائے، میݙے یار دا ہتھ میں رب دا ہتھ ہے، میݙے حبیب دا ہتھ میں رب دا ہتھ ہے۔ پتہ چلیا، اللہ نے اپݨے یار کوں ساری کائنات دا اختیار اپݨے یار دے ہتھ اچ رکھے۔ فرمایا، ملکاں دی بادشاہی وی نبی دے ہتھ اچ ہے، ملکوت دی بادشاہی نبی دے ہتھ اچ ہے، سارے بھلائیاں وی میرے مصطفیٰ دے ہتھ اچ۔ توجہ ہے یار؟ اتھائیں عاشق قلم چا کے لکھے، جملہ پڑھاں چا، توجہ ہووے تاں۔ عاشق آہدا ٻیٹھے، نبی دا ذکر ہی خدا دا ذکر ہے۔ تہاݙی چپ توں صدقے تے تہاݙے ہتھ چاوݨ توں صدقے۔ نبی دا ذکر ہی خدا دا ذکر ہے، نبی دا ذکر ہی خدا دا ذکر ہے، نبی دی بات ہی خدا دی بات ہے۔ نبی دا ذکر ہی خدا دا ذکر ہے، نبی دا ذکر ہی خدا دا ذکر ہے، نبی دی بات ہی خدا دی بات ہے۔ ید اللہ کہہ دیا تے ثابت ہو گیا، ید اللہ کہہ دیا تے ثابت ہو گیا، نبی دا ہتھ ہی خدا دا ہتھ ہے۔ آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، اللہ دی پاک ذات نے اپݨے نبی دے ذکر کوں اپݨا ذکر فرمائے، نبی دی اطاعت کوں اپݨی اطاعت فرمائی اے۔ فرمایا، ومن یطع الرسول فقد اطاع اللہ۔ آ دنیا والو، میرے کریم رب دی پاک ذات فرمائے، جیں میری اطاعت کرݨی ہے، او میرے یار دی اطاعت کرے، میرے یار دی تابعداری کرے، میرے یار دی فرمانبرداری کرے، میرے یار دے آکھݨ منے۔ جو بھی میرے یار دی بات منیسی، میرے یار دی اطاعت کریسی، او میں رب دی اطاعت ہے۔ نبی دے غلامو، میرے نبی دی بارگاہ آخری حدیث، توجہ فرمائے۔ میرے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ہک جوان ہے۔ او جوان آئے میرے آقا دی بارگاہ وچ، ایویں آ کے ہتھ جوڑ کے آہدے، سوہݨا، ݙٹھے می تہاکوں۔ نبی سئیں دے چہرے تے نگاہ پئی ہے، ساری دنیا بھل ڳئی۔ نبی دے چہرے دے دیدار، حضور دا دیدار کرݨ دے نال اس جوان کوں ہر شے بھل ڳئی ہے۔ میرے نبی دی بارگاہ وچ آیا ٻیٹھے، آہدے، یا رسول اللہ، میݙا دل آہدے اڄ تہاݙی ذات دے اتے ایمان گھن آواں، میں کلمہ پڑھ گھناں، پر مجبور ہاں، مزدوری تے میں ابو جہل کولوں گھنداں۔ میرے نبی فرمائے، کیڑھی چیز دی؟ آہدے، سوہݨا، غریب ہامی، اپا پیپ ہامی، مسکین ٻہوں زیادہ ہامی، میں آیا ٻچڑوال ہامی، آیا ہاں مکے دے اندر ابو جہل دے نال میݙا رابطہ تھئے، ابو جہل نال میݙا سلام دعا تھئے۔ میں ابو جہل کوں آکھیمی، اے ابو جہل، مہربانی کر، میکوں کوئی چیز ݙے، میݙے کھاݨ دی، میݙے پیوݨ دی، میݙے چھوٹے چھوٹے ٻچے ہن۔ نبی دے غلامو، توجہ فرماؤ، اللہ دے نبی دی بارگاہ دے اندر او آہدے، یا رسول اللہ، میں جس ویلے اوندے نال اے ڳالھاں کیتن، اوں میݙی تنخواہ مکا ݙتی ہے، میں اوندے کاروبار کرینداں، اوندی نوکری کرینداں۔ یا رسول اللہ، مہربانی فرماؤ، میں تہاݙی ذات تے کلمہ پڑھݨا چاہنداں، پر شرط اے ہے، کوئی ایسا میکوں معجزہ ݙکھاؤ، تہاݙے معجزے ݙیکھݨ دے نال میݙے کولوں کوئی دلیل موجود ہووے، تاکہ میں ابو جہل دے سامݨے او دلیل پیش کر سڳاں تے اوندی غلامی توں جان چھڑا سڳاں۔ میرے نبی فرمائے، میݙا او جوان آوݨ والا، ݙس کیا منگݨا چاہنے؟ ٻیٹھے ہو یار، ݙس کیا چاہنے؟ عرض کیتی، سوہݨا، میݙا دل ایویں آہدے، میݙے کوں تھوڑا جیہاں زمین ملی ہے، کیارا ݙو ہے، میں ایندے وچ باغ وہاوو اڄ رات کوں، تے سویر نال اٹھو تے باغ تیار ہووے۔ توجہ، سویر نال اٹھو تاں باغ تیار ہووے، ول میں او کھجوراں کھاواں تے وت من ونڄاں تے کلمہ چا پڑھاں۔ نبی دے غلامو توجہ، میرے تیرے کریم آقا دی پاک ذات فرمائے، ڳکڑاں گھن آ۔ او جوان ڳکڑاں کٹھیاں کر کے اللہ دے نبی دی بارگاہ دے اندر گھن آئے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی پاک ذات نے انہاں کھجوراں دے ڳکاں دے اُتے ہتھ مبارک پھیرے، جس ہتھ کوں میرے کریم رب نے اپݨا ہتھ فرمائے۔ اللہ دے نبی نے ہتھ پھیرے، او جوان چلا ڳئے۔ میرے نبی فرمائے، انہاں ڳکاں کوں ونڄ کے اپݨی زمین دے وچ پور ݙے۔ ہݨ او جوان پوریندا ڳئے۔ جلے ڳکے پوریج ڳئے، ہݨ ٹرے ابو جہل دے دروازے تے کنڈی کھڑکائی اس۔ ابو جہل کوں آہدے، آ وے جوان، میݙی مزدوری، میݙی تنخواہ ݙے۔ مہینے دی جلے تنخواہ گھدی سی۔ آہدے، یار ڳالھ سݨ، نویں ڳالھ تیکوں ݙساں۔ اوں آکھیا، ہا ݙسا۔ اوں آکھیا، جیویں چلدا ڳیاں، چلدے چلدے ڳیاں، اڄ محمد دے کولوں پہنچاں۔ اوں آکھیا، وے مریں، اݙے کیوں ڳیا ویں توں؟ توجہ وے۔ آہدے، وے اݙے کیوں ڳیا ویں توں؟ اوں آکھیا، میں اڄ وݙا بھلا سوال کر آیاں۔ اوں آکھیا، اڳے کئی ڳئن وت نی ولے، وݙے وݙے سوال کرݨ ڳئن وت نی ولے۔ توجہ نبی دے غلامو، کیونکہ اکھیں نال ݙٹھی کھڑا نا ہر شے۔ بھاویں پتھر ہتھیں پا کے ڳئے نبی سئیں دے سامݨے، تاں ہتھ اچ کلمے پڑھݨ پئے ڳئن پتھر۔ میݙے نبی دے سامݨے اوں سرکار کوں ݙٹھے سی کہ سرکار اشارہ کیتے، چن ٹکڑے تھی کے زمین تے آئے۔ سورج دو اشارہ کیتے نے، لتھا سورج ولیا کہ نہیں ولیا؟ الیندے نہیں ولیا۔ اس واسطے میں آہدا رہناں، چن کوں لہائے، سجھ کوں ولائے، عظمت ݙیکھو سرکار دی۔ چن کوں لہائے، سجھ کوں ولائے، عظمت ݙیکھو سرکار دی۔ وے چن کوں لہائے، سجھ کوں ولائے، عظمت ݙیکھو سرکار دی۔ پتھریں کولوں کلمہ پڑھائے، عظمت ݙیکھو سرکار دی۔ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، ابو جہل آہدے، وے کیا کیتئی، کیجھیں سوال کر کے آئیں؟ آہدے، میں نبی دے کولوں ڳیا، انہیں کوں ونڄ کے آکھیمی، میں تہاݙے اُتے کلمہ تاں پڑھداں، اڄ رات میݙی زمین دے وچ اتھاں باغ ڄمے، سویرے پھل ݙتی کھڑا ہووے۔ ابو جہل آکھیا، ڄل گھن ڄل اوں جا دے اُتے جتھاں ڳکے پورے نی۔ جلے گھن آئے، او جوان آہدے، اوں ابو جہل آ کنی ڳکے کڈھ گھدن، ڳکے سارے کھݙے وچوں کڈھ کے میکوں ݙتن سی، آکھیے سی جیب وچ پا، کجھ بھکا ݙتن سی، کجھ چا ڳئے، کجھ میݙی جیب وچ ہن۔ جوان آہدے، رات کوں ستا پر نندر نہیں آندی، تڑپھا لڳے ہوئن۔ اللہ دے نبی نال وعدہ کیتا ہمی، ڳکے پوریساں، پر ڳکے تے کائنی، پتہ نہیں سویر تھیسی کیا تھیسی۔ سویر تھئی ہے، میرے نبی دی بارگاہ دے اندر ہے۔ اللہ دے نبی فرمائے، آ ڄلوں تیرے باغ دے اندر۔ جلے نبی سئیں اوں جا تے آئن، او بندہ وی میرے نبی دے نال ہے۔ جلے آوے تے ݙیکھے اپݨی زمین دے اندر کھجیاں دا باغ اڳیا۔ کھجیں دا باغ ہے، باغ پکا کھڑے۔ نبی سوہݨے فرمائے، بس ہݨ۔ آہدے سوہݨا، کھجی کھاواں تے ول مزہ آوے۔ چڑھ تے میں نہیں سڳدا۔ میݙے نبی اشارہ کیتے کھجوراں کوں۔ ٻوہارے کھجاں میݙے نبی دی بارگاہ چ گھن آئن، کھجوراں آ ڳئن، پنڈوں آ ڳئن۔ او جوان میݙے نبی دا غلام ٻیٹھا کھاندے، جیلے پنڈوں کھاوݨ لڳے، اللہ دے نبی دی بارگاہ وچ آہدے، یا رسول اللہ، ہر ڳالھ سمجھ آئی ہے، پر اے سمجھ نہیں آئی۔ توجہ، پر اے ڳالھ سمجھ نہیں آئی۔ اللہ دے نبی فرمائے، کیڑھی ڳالھ؟ آہدے سوہݨا، اڳے پنڈوں کھاندے آئے تے ڳکے نکلدن، اڄ پنڈ کھانداں ڳکا کائنی۔ میݙے نبی دی پاک ذات فرمائے، میݙا غلام، جیڑھا توں پنڈ ٻیٹھا کھاندیں، ایندے ڳکے تے تیݙے جیباں اچ۔ پھر میں کیوں نہ آکھاں، نیچی نظریں کل کی خبریں، نیچی نظریں کل کی خبریں، ہر انداز نرالا ہے، ظاہر باطن جاننے والا، ظاہر باطن جاننے والا، اوہ سادہ کملی والا ہے۔ ایں حدیث پاک توں ڈھیر چیزاں، ڈھیر ڳالھیں ثابت تھیندن، پر ٹائم اجازت نہیں ݙیندا جو حضور قبلہ سیدی و مرشدی و مولائی و ملجائی، میݙے مرشد کریم آپ وی سفر فرماوݨے تے میݙی جماعت دے ممتاز عالم دین، مناظر اسلام، خطیب ذیشان، خطیب نکتہ دان حضرت علامہ مولانا مفتی محمد اللہ بچایا صاحب قادری دامت برکاتہم العالیہ، آپ وی اسٹیج دے اتے تشریف گھن آئن۔ اللہ دے حضور دعا منگدے ہیں۔ بس سنی، خدارا مہربانی فرما، ترائے ڳالھیں دے اتے عمل کر۔ توں اگر اے ترائے ڳالھیں دے اتے مضبوط تھی ونڄیں نا، تے انشاءاللہ، انشاءاللہ گھر گھر وچ یا رسول اللہ دی صدا سݨیسی۔ ترائے ڳالھیں دے اتے، پتر پڑھاوݨے استاد دا خیال کر کہ استاد کیڑھے دے کولوں پڑھیندا پیاں۔ پتر اوں استاد دے کولوں پڑھا جیڑھا استاد سوہݨے دا ناں چمدا ہووے۔ تہاݙے کولوں تاں ٻڈھڑی وی چنڳی ہئی وے۔ او جوانو، تہاݙے کولوں تاں میں آکھیا او ٻڈھڑی چنڳی جیڑھی اتنی پرکھ رکھدی ہے۔ پتر جوان فوت تھی ڳئے، محلے دا استاد ہے، میاں جی سݙیندے ہن پہلے وقت اچ۔ میاں جی محلے دا ہے، ٻڈھڑی حلوے دی پلیٹ پکائی ہے تے استاد کولوں گھن ڳئی ہے۔ آہدی استاد جی، جی، میݙا پتر فوت تھی ڳئے۔ ایہو فاتحہ تے پڑھ، ختم تے ݙے چا۔ ٻیٹھے ہو تے ڳالھ کرو نا تاں بس۔ ختم ݙے چا۔ وت استاد جو شروع کیتے نا، او پچھوں کولوں پڑھݨ لڳے، جیلے اولئک ہم المفلحون تے بریک لڳ ڳئی۔ رک ڳئے۔ اڳوں کجھ نہیں پڑھدا۔ اڳوں نہیں سی پڑھیا تے دعا واسطے ہتھ چاتن سی۔ ٻڈھڑی ہولے ہولے اٹھݨ ہی لڳ ڳئی ہے، پلیٹ کوئی ہتھ گھتس۔ اوں آکھیا، مرے کݙے ویندی پئی؟ اوں آکھیا، ختم پڑھیا کائنی وی، تے میں تیکوں ایویں حلوہ کھاوݨ ݙیساں؟ اوں آکھیا، ہݨ تک پڑھدا رہ ڳیاں، ݙوری آویں، سݨدی کائنا ویں ٻیٹھی۔ اوں آکھیا، جو کجھ پڑھی میکوں نہیں پتہ، میں تے ݙیہدی رہ ڳیاں، ݙیکھاں چمݨ والی آیت پڑھدے نہیں پڑھدا۔ اچھا، اوں آکھیا کہ کوئی ضروری ہے پڑھݨا؟ اوں آکھیا تاں ضروری ہے، ایمان والے واسطے تاں ضروری ہے۔ اچھا، اوں آکھیا ضروری ہے، پڑھدے ہیں چا؟ اوں آکھیا پڑھ۔ اوں جیلے پڑھے نا تے اوں ترے دفعہ ناں چمے۔ ترے دفعہ جیلے چم گھدس تاں تے ختم مکا کے دعا منگݨ لڳے، ٻڈھڑی اٹھی پئی ہے، حلوہ رکھی ڳئی، اٹھی پئی ہے۔ اوں آکھیا دعا نہیں منگدی، ویندی پئی؟ اوں آکھیا تیݙے کولوں کیا منگواواں؟ تے دلوں تے سوہݨے دا ناں نہیں چمیا، ڈھڈ دے پچھوں ودا چمدے۔ تے تیکوں اڄ تک سمجھ نہیں، تیں کہ پڑھاوݨا قرآن ہے جتھوں پڑھائیا۔ بچہ جو پڑھاوݨ استاد دو بھیجی جتھوں پڑھائیا۔ میں آکھیا ایں نا، جے سوہݨے دا کلمہ پڑھی تے وت سوہݨے دے ناں چمݨ والے کولوں پڑھا، سلام پڑھݨ والے کولوں پڑھا، میلاد مناوݨ والے کولوں پڑھا۔ اے تیݙے علاقے وچ اے جیݙی وݙی درسگاہ ہے، بچے پڑھا، استاد کوں سنڄاݨ، امام بݨا، مقتدی بݨدا پئیں، امام کوں سنڄاݨ۔ امام ݙیکھ کے میں ایویں نہیں بس جیندے پچھوں نیت کیتی ڳیا، بس پڑھݨی نماز ہے، جیندے پچھوں پڑھ۔ تے وت چشتی صاحب والا جملہ ٹھیک ہے، جے نماز جیندے پچھوں پڑھݨی ہے تے گھر بیوی دے پچھوں چا پڑھ۔ نماز پڑھدا پئیں، پہلے امام کوں ݙیکھ۔ بابا گامݨ شاہ تاں وݙی سوہݨی ڳالھ کر ڳئے۔ بابے آکھیا، جے کتھائیں پتہ نہ لڳے تہاکوں تاں نویں جا ہووے، تے جلدی کیتی کرو، وضو کر کے مصلے دے قریب ٻیٹھے کرو۔ جݙاں مکبر تکبیر آکھے، تساں ݙٹھا کرو امام کوں، جیلے سوہݨے دا ناں آوے، چمدا پئے تے نیت کیتی ونڄ، جے نئیں چمدا تے نکل ونڄ۔ کتنی تیکوں سوہݨی تے موٹی دلیل ݙتی نے۔ توں ناں چمݨ کوں ݙیکھ۔ تے توں آکھسیں، باروی صاحب، کئی کئی تے آپݨے وی ہن جیڑھے ہتھ سٹی پئے رہندن۔ توں آکھیں، بھڄا چھوڑ۔ جیڑھا آپݨا ہے، آپݨا ہی نئیں چمدا تے بھڄا، ایندا کیا واسطہ ہے، نئیں چمدا تے۔ ہتھ ایویں سٹے پئن جیویں، اللہ معاف کرے، فالج تھیا پیا ہووے۔ اے چمݨا نبی دا ناں ہی وی۔ نبی دا ناں چمݨا، چمیا کر۔ تے تریجھی ڳالھ اے ہے کہ مرید بݨدا پئیں تاں پیر کوں سنڄاݨ۔ ݙیکھ پیر رافضی تاں نئیں، متاں صدیق دا بغض رکھدا ہووے دل اچ، عمر دا بغض رکھدا ہووے دل اچ، عثمان دا بغض رکھدا ہووے، یا خارجی تاں نئیں جو علی دا دشمن ہووے۔ پیر سنڄاݨ، جماعت اہل سنت دے پیر سنڄاݨ۔ اے او پیر ہن جماعت اہل سنت دے، جتھاں تیکوں شریعت دا ہر سبق ملسی۔ وت چس آندی ہے بیعت تھیندے وی، تے چس آندی ہے وت نبھیندے وی۔ اللہ دی قسم ہے، نبھیندے وی چس آندی ہے۔ میݙے اپݨے نال ہے، میں پچھلے سال فور منرو ہامی، تے میں ادھی وݙے ویلے اٹھاں تہجد واسطے، تے میں ٹوپی پا کے تہجد پڑھی ہے۔ سٹیج محمدی تے کھڑا، میݙا رب گواہ ہے، واللہ باللہ ثم تاللہ۔ ٹوپی نال نماز پڑھی ہم، تہجد پڑھ کے تے ولا میں تسبیح پڑھݨ ٻہہ ڳیاں تے میکوں ایویں نندر آ ڳئی، پڑھ دی اجازت۔ میکوں جو اگھلائے نا تے وݙے میݙے حضور قبلہ سیدی و مرشدی، آپ حضور دے والد گرامی، حضور سیدی و مرشدی خواجہ فقیر محمد رحمت اللہ تعالیٰ علیہ، آپ میݙے سامݨے تشریف گھنن۔ آپ نے فرمایا، اڄ تے ٹوپی نال پڑھی، ولا اڳوں تے ٹوپی نال نماز نہ پڑھیں۔ جے ایہو جئیں دے ہتھاں وچ ہتھ ݙتوئی نا، دنیا وچ وی انشاءاللہ ہدایت تے رہسیں تے قبر حشر وچ وی کامیاب تے کامران رہسیں۔ بس دوستو، میری تقریر ختم۔ ترائے چیزیں دے اتے توجہ کیتی کرو۔ پتر پڑھاوݨے استاد سنڄاتا کر، امام بݨاوݨے امام سنڄاتا کر، مرید بݨݨے تاں پیر سنڄاتا کر۔ تیکوں گھر آلی آہدی ہے، رمضو دا پیو آ، ڳاں جھکی کھڑی ہے، ویاوݨ تے ہے، مٹی گھدی آویں۔ اے خدا دے خوف کر، کجھ سنی، خدا دا خوف کر۔ توں مٹی کمبھار دی دکان تے وینے، ایویں مٹی چائی نی آندا رہندا۔ مٹی کوں 11 ٹھونگے مرینے، ݙیکھاں کچی ہے یا پکی ہے۔ میں کہ مٹی دا برتن گھندا پئیں، 11 دفعہ کھڑکیندا پئیں، ݙیکھاں پکی ہے یا کچی ہے۔ پتر پڑھاوݨ والے وی استاد کوں کھڑکایا کر، پیر بݨاوݨ والے پیر کوں کھڑکایا کر۔ بس وعظ میݙا ختم ہے بھائیو، ایں وعظ کوں نہ وسراہے۔ جیندے ہوسوں تے وت ملسوں، مر ڳیوسے تے بخش ݙیواہے۔ شام فجر قرآن دا پڑھݨا تے نماز قضا نہ کراہے۔ باروی فقیر دا عرض ایہو، نہ مذہب ہور وٹاہے۔ آمین بجاہ سید المرسلین، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔